اے درگت ءَ لائن ءِ سرا علی احمد مینگل چہ چاگی ءَ مئے گوما ہمراہ داری کنگ ءَ۔ جی علی احمد مینگل۔ سائندک پروجیکٹ ءِ تہ کار کنوکیں مکان مزدور سائندک پروجیکٹ ءِ انتظامیہ ءِ نیمگ ءَ کرونا وائرس ءِ متعلق ءَ بازیں سختیانی وجہ ءَ بار بار احتجاج کناں اور اے ملازمانی احتجاج روز معمول جوڑ بوتا۔ ملازم ہمے گوشگ ءَ اتاں کہ سائندک پروجیکٹ انتظامیہ ءِ نیمگ ءَ انچو سختی بیگ ءَ ہمے ترا کہ ہمارا وتی گسان روگ ءَ ہم نیلن اور نزدیک شہر تفتان، تفتان شہر ہم شتہ کناں، اگر کسی بروت واپس بے تینا کناں۔ اوشی ہما دو ڈوز جتہ، سیمی ڈوز ہم جتگ، شیشی باوجود ہم سرا سکی بیگ ءَ اتنت۔ تو یہ بابت ءَ ملازم سک پریشان اور آ بار بار احتجاج کنن۔ دیما آوانی احتجاج کو تو انتظامی مردمان آوان یقین دہانی کو کہ ہما شمئے مسئلہ حل کنن۔ نون دروش گوزگ ءَ پد دوار ملازمان سرا سکی بیگ ءَ اتنت۔ جی۔ علی احمد، گڑا شنا قرنطینہ کجا کننتے؟ ہمودا وتی کرا ایر کنا قرنطینہ یا شنی پیڈ آف بینتے؟ پروجیکٹ، سائندک پروجیکٹ ءِ تہا چائنیز ہما مینجمنٹ است اور سائندک پروجیکٹ ہما کہ پاکستانی انتظامیہ است، ایشان وت ہمودا یک قرنطینہ سینٹر جوڑ کتگ۔ ہمیدا ہمے مقامی ہرچی کہ مزدور انت کہ وقتی وتی گسان رونت، شہری رونت، واپس بیا ہمودا قرنطینہ کننت۔ جی۔ علی احمد، انو این سی او سی نیمگا چہ درائیں بندش، کرونا ءِ ترندی اور درائیں بندش خلاص کنگ بوتگاں۔ گڑا ایشانی سرا انگا اے لائحہ عمل یا ایشانی سرا اے عمل درآمد نہ بیگیا؟ اودا عمل درآمد چوش انت کہ ادا چائنیز کہ کار کننت تو چائنیز ما مینجمنٹ ءَ ہمے گوشگ ءَ اتاونت کہ ہما چونکہ ڈن ءِ مردمان رون و کاین، ہمے جاگہی مردمان تو ادا ہما کرونا ءِ ہرچی کہ ہما این سی او سی ءِ مطابق ءَ ہما قوانین است، آوان سرا عمل درآمد ضروری انت، چونکہ اے پروجیکٹ ادا ڈن ءِ مردم، ڈن ءِ ملکی باشندہ کار کننت، تو ایشی وجہ ءَ کرونا ءِ سرا باز سختی بیگ ءَ اتنت۔ باز باز منتوار علی احمد مینگل، بیورو چیف وش نیوز چاغی ءَ چہ مارا اپڈیٹ کنگ ءَ بوتا۔ ادا حالا دیما بریں۔